مارشت و احساس ءِ بابت ءَ ما گپ جنیں کہ مروچی مئے چاگرد ءِ توکا انچو کہ ما ساری ءَ گوشت کہ اسلام ءِ اے رمضان المبارک ءِ ماہ ہم ہمے احساس ءَ مردم روچگی دارن کہ دومی احساس بی، غریبی، بزگی، گژن، تو اے درائیں چیز ہمے چیز ءَ دیگ بوتگ انت۔ تو اے حوالہ ما اگاں بچاریں مجموعی طور ءَ قومی حوالہ ءَ کہ تکلیف ءِ تہا یک قوم، یک اتحاد ءِ نیمگا، آئی نیمگا مارا احساس دیگی کہ بھئی وتی براتاں، وتی قوم ءَ یک جاگہ بوگ، ہوار بوگ سک لازمی۔ تو شرپ دراں ہمے حوالہ دگہ مہمانے ساڑی انت، واجہ جمیل بزدار۔ وش اتک جمیل بزدار۔ مہربانی سر۔ جمیل بزدار ہم مدام دیوان ءَ کئیت انت، و نبشتہ کارے، و پولکارے، و آئی تعلق موسی خیل ءَ انت، و انچیں علاقے انت کہ اودا وتی یک دنیائے، تو اے بابت ہم واجہانی گیشیں جست کنیں۔ چیئرمین صاحب، انچو کہ احساس من ساری ءَ گوشت کہ رمضان مبارک ءِ ماہ ءِ فلسفہ ہمیش انت۔ بلے مئے چپ و چاگرد ءَ اگاں یک براتے کشگ بوگا ایں یا تکلیف ءِ تہا ایں یا کسے ءَ غریب و بے روزگار ایں، تو اے ہما آواز ءِ توار ءِ یک جاگہ بوگ ءِ احساس پیدا بہ بی باید ایں۔ اے وڑیں چیز مئے چاگرد ءِ توکا ہر کس نفس ءَ وتی ذات ءِ بارہ فکر کن، تو اے چیز چو نقصان دہ؟ جی۔ باز مہربانی ڈاکٹر صاحب۔ ہمے وڑ کہ شما گو، رمضان ءِ ماہ مارا ہمائی فلسفہ ہم ہمیش ایں، مارا ہمیش آئی درس ہم ملی کہ احساس ہمارا بہ بیت کہ یتیم ءَ نان آئرا نیست ورگا، اسکول ءَ روگا آئرا فیس نے، کتاب نے، کاپی نیست۔ دومی دگہ ہمے وڑیں مسئلہ مسائل ہستن اور ایشی مزنیں حساب کتاب احساس یک لفظے گونڈیں، لیکن ایشی معنی باز ٹوئیں، باز ٹوئیں معنی۔ ایشی احساس باید انسان ءَ نہ بہ بیت۔ حیوان تو آئرا احساس تو نے، احساس باید انسان ءَ نہ بہ بی کہ منا برے دنیا ءِ تہا کہ من دیم دیگ بوتوں، منا چہ طریقہ زندگی گوازینگی۔ جی۔ یہ مطلب احساس ءِ فلسفہ ایں کہ منا ادا چہ طریقہ۔ نوں مروچی اما سیل کنن، آ ما وتی کونگیں مردمان دیستن، آوان احساس اتت، من وت گواہیں، 68 سال منی عمر، من آ زمانگے مردمان دی، آوان بالکل احساس اتت۔ جی، جی۔ چے احساس اتت؟ ہمسایہ، بھئی آئرا ہمینکم خبر اتت، شپی اشرا نان نیست۔ آئرا احساس اتت، آئی مطلب آئی امدادا کرتش، ہیلپ گرائی کرتش۔ اچھا، دومی یتیم اتن، آوان ہمے احساس اتت کہ آوان ہما یتیم ءَ گرائی مطلب ماس زندگیں، پس مرتہ یتیم بوتہ، آئرا مطلب خرچ و خراجات یا امداد دیگ بی۔ جی۔ دومی احساس اے بہ بی کہ اما باید من حیث القوم یک قومین بلوچن، اما باید ہمے احساس اب کنن کہ امئے درمیان ءَ جی۔ اے وقت ءِ تہا اتفاق ءِ اتحاد ءِ ضرورت انت۔ شہ احساس ءِ نہ بوتن ءِ وجہ مروچے چاہے بلوچستان ءِ تہا ہر قوم آباد انت، آوان ءِ درمیان ءَ بے اتفاقی، شہ بے اتفاقی ءِ وجہ کشت و خون، قتل، غارت گری، اے حساب ءَ۔ دومی، اے تو احساس ما دلائنت کہ مردمانا، انسانانا چے احساس بی۔ دومی، نوں موجودہ وقت ءَ برسر اقتدار طبقہ کہ مردمان ءِ قسمت ءِ فیصلہ آوان ءِ دستا انت۔ مزنیں احساس آوان بہ بیت۔ آوان بہ بیت، بھئی، امئے حق و حقوق چے انت؟ امئے حق و حقوق ءِ آئرا باید احساس بہ بیت۔ اور دومی، آئین چے گوشیت؟ آئرا باید حکومت ءِ ذمہ داری انت، آئرا فالو کا، ہمائی مطابق ہمے مردمان ءِ، عوام ءِ ہما حق و حقوقانا باید عطا بکنت۔ لیکن بدقسمتی ایش انت کہ اے احساس ءِ نہ بوتن ءِ وجہ مروچی ہما حالات جوڑ بوتگ انت، ہما پریشانی جوڑ بوتگ کہ ہمے زالبول در کپتگ انت روڈانی سرا۔ یہ ایک مجبوری ہے، یہ ہما آخری آپشن ہے کہ احساس نہ بوتن ءِ وجہ ایش انت۔ باید احساس بہ بی۔ باید احساس بی، نون احساس کنے مروچی یہ حالات آتگ انت کہ ہمے زالبول، ہمے یہ ننگ و ناموس انت۔ اے ڈنا در کپتگ انت۔ دوارگ اگر یہ ڈنا کہ در کپنت، آوان آخر یک مقصدی تحت، یک مجبوری، یک پریشانی تحت در کپتگ انت۔ جی۔ نوں گورنمنٹ ءَ را احساس بہ بیت ہاں، مسئلہ حل بہ۔ کہ بھائی، ہمیں ان کے ساتھ بات کرنا چاہیے، یہ کیا چاہتے ہیں، لیکن ایشی تہا گورنمنٹ ءَ را، اے افسوس ءِ گپ ہے، گورنمنٹ ءَ را احساس نہیں۔ جی واجہ، باز جوان، ما گیشیں جست کنیں۔ جی شرپداریں اشکنوک و چاروکاں، احساس انچو کہ ما گوشت کہ معاشرہ ءِ توکا با اختیاریں، ہما کہ واکداریں مردماں کہ نہ بی، تو جہلیں مردم ہوں ہما معاشرہ ءِ حصہ آں، پرچہ کہ معاشرہ ءِ جوڑ کنوک واکداریں مردم آں۔ معاشرہ چہ بنا چہ جوڑ نہ بی، چہ برسرا بنیاد ءَ جوڑ بی، ہما کہ آئی ءِ طاقتور آں، ہما آئی ءِ سسٹم ءُ نظام ءَ ہلائینوک آں۔ تو اے لازمی کہ احساس ہر نیمگا بہ بی۔ و اگاں یک مردمے کہ ناانصافی کنگا ایں، یک ادارے، یک آئی واسطہ ہم ہوار بوگ ءِ احساس بی، کہ یک مشت بوگ ءِ احساس بی، تفاقی احساس بی کہ آئی پشتا مردم توار جوڑ بہ بی، آواز جوڑ بہ بی، دومی تکلیف ءَ وتی تکلیف سرپد بی۔ تو ایشی ءَ چہ بازیں مسئلہ گیش و گیوار بوتگاں۔ یک تنہائی مردم ہچ کت نہ کن، اگر کوکارے بکن تو آئی ءِ گپ ءَ کس گوش نہ داری، بلے اوریا یک جاگہے ءَ آئی تو بازیں فرق و تفاوتے بوت کن۔ جی جمیل صاحب، انچو کہ معاشرتی حوالہ ما بچاریں تو مئے کرا بے احساسی ہر نیمگا ہستیں۔ تو اے احساس تو ہمے وڑا ایں کہ جاگہ کہ نظام مہ بی، سسٹم مہ بی، تو لازم مردم بے نظامی شکل ءَ وتی زند ءَ گوازینی، دومی فکر کنگ، ہما جنگل قانون بی۔ تو اے لازم نقصان داں کہ آ سسٹم قدرت ءَ چہ یک نظامے ہستیں، ترتیب ہستیں، روچ بی، شپ بی، شپ در کے، شپا روچ بکیت، روچ شپا بکیت و روچا در کیت۔ و دنیا اور اے سسٹم بی، نظام دنیا قدرت نظامی ہم ہست۔ بلے نظام چہ ما آؤٹ بی تو لازم کے حساب اش تو کہ انصاف ہم ضرورت ہست۔ تو چوش یک معاشرہ انصاف مہ بی یا احساس مہ بی، آ چچو آ معاشرہ تکلیف تہا بی۔ جی۔ مہربانی ڈاکٹر صاحب کہ شما مارا پروگرام ءَ لوٹائینتا۔ تو بنیادی طور ءَ ڈاکٹر صاحب من گوشاں کہ احساس یا محرومی، اے ہما ہندا زیادہ انسان ءَ محسوس بی کہ اودا انڈر ڈیولپمنٹ، یعنی مردم کستا ہما بنیادی حقوق یا بنیادی ہما کہ لائف ءِ ضرورتاں آن میسر نہ وا، تو اودا ترا ہمانی کہ چیز کستا آن زیادہ ترا ہائی لائٹڈ فارم نیما با۔ بدقسمتی ایشیں کہ مئے بلوچستان عرصہ دراز ءَ شے یک ہنچیں مایوسی یا ہنچیں محرومیانی شکار ہے کہ آئی بجائے ایشیا کہ بلائیں وسائل و سائل بیگا شے باوجود محرومیانی تعداد کسنے آ گیشا شے گیش بی غریبی و نیزگاری باز۔ نیزگاری زیادہ بی نہ شتا۔ تو ہمیشی وجہ شے نی یک دومی گالوار اے بھی ہستیں کہ یک ٹائم ہستا کہ مئے گورا یک سسٹمے ہنچیں موجود ءَ، سرداری سسٹمے، فیوڈل سسٹمے، آئی ءِ برائی وتی ہندا، لیکن آئی ءِ احساس و انصاف۔ انصاف ءِ طریقہ کستا، آ مئی خیال ءَ کہ مختیگیں سسٹم ءَ شے شاید جوانی کا یا بہتر انداز ءَ۔ فار ایگزامپل، ما وتی علاقہ ءَ یا مئے علاقہ نی نیاما کہ دیریں مہمانے بیاتکیں کہ آ شے شپیا بیاتکیں تئی گورا، تو ہر گیں تئی کنڈیشن بتیں نا مالی، لیکن آئیا تو پس لازم داس شپا مہمانا۔ تو اے یک چیزے ظاہر کاں کہ بھئی یک مہمانے کہ آئیا ضرورت ہیں، تو آئیا گسا جاگہ دے، تو پدا آئی واسطہ ہستیں مالی یا پسے کشگئے۔ تو ایشی اے چیز معلوم بیت کہ مئے کہنیں ہما رواج، ہما رسم، ما کہ دور تاں، آہانی نیاما اے چیز ہما نیچرلی چو تو گپا کنگئے کہ نیچرلی چیز موجود تاں، تو نیچرلی اے چیز موجود ءَ۔ لیکن جوئیں جوئیں معاملات کستیں دیما روانہ شتگاں، تو اے احساس کستیں یا اے فیوڈل ہما اسٹرکچر کستیں، اے پرشتو۔ یعنی سردار ہما ویلیو نسراتکا، سردار یا ہما ٹرائبل کے سسٹم ہستا، ہما مرگا نسراتکا۔ تو ایشی وجہ سے نی کہ نوکیں کہ جدید اسٹیٹ ءِ کنسپٹ آتکا یا ماڈرن اسٹیٹ، آ ہما مرگا ڈیلیور کت نہ کنگے۔ عوام تک ءَ ہما سہولیات دات نہ کنگے۔ اور ہمیشی وجہ سے گڈا ان ایکویلٹی، نابرابری، احساس محرومی اور احساس نوی، اے چیز کستیں، اے زیادہ پروموٹ بیگیں، دیما مناگیں۔ جی ہاں۔ تو لازمی شرف دان اشکنوکاں کہ وہدے نظام تہا ما وڑیں نابروبری بہ بی یا برزیں مردم، جہلیں مردم انصاف بہ داں۔ مثال یک لوگ یا پت وتی چاریں چکاں یکیں چم ءَ مچاری تو یک چکے لازم بغاوت کن، تکلیف تہا بی، وتی توار ءَ برز کن، چہ پتا ناراض بی، پت ءِ گوما آئی ءَ ناراض بی۔ بلے پت اگہ چاریں چکاں یکیں چم ءَ بچاری، یکیں حساب ءَ بچاری، آہاں یکیں حقوق و یکیں انصاف بچاری تو لازم اے فرق بی۔ تو چاگرد توکا وشحالی، زندگی توکا کہ انسان ءِ روزگار بہ بی یا یہ بنیادی آسراتی بہ باں، تو لازم آ انسان پدا دگہ بدی نیمگا نہ رو، دگہ خرابکاری، بیشکاری نیمگا نہ رو۔ بلے یک انسانی ءَ بنیادی چیز نے، آئی ءَ سماجی اسٹیٹس، مطلب روزگار نے، مردینے یا بی، جنینے بی، تو لازم آ پدا آئی ءَ کجام بھی وڑے موقع برسی، بیشکاری بھی گوشے نام ءَ دیے یا ظالم ءِ خلاف آواز و توار ءِ نام ءَ دیے، ہرچ نامے دیے، تو آ وتی آواز و توار ءَ لازم برکم، آور کم۔ دنیا ءِ توکا ما اگاں ملکاں بچاریں، خلیج ملکانی توکا بلوچانی بلائیں آبادی، آ اودا وسائل، روزگار ءِ سہولت زیادہ بوتا، آ اودا آواز توار اے وڑا نیاتکا۔ تو باید ما اے احساس ءَ ہر نیمگا بلائیں بیان کنیں، اور اگاں مارا تربیت اے وڑے نہ بوتا، پدا بھی وتی دل ءِ توکا احساس مارشت ءَ پیدا بکنیں۔ چیئرمین صاحب، انچو کہ انصاف و احساس ءِ گپ بوگا ایں، تو اے یک معاشرے توکا مہ بی۔ تو لازم اما پدا من گپ ہمیشیں کہ دلوت ءِ جنگل ءِ قانون بی نا۔ جنگل ءِ قانون۔ تو آئی نقصان اے بی کہ لازم یکے دومی ءَ نقصان داں، فائدہ داں۔ دنیا ءِ توکا دیما شتگیں ملکاں بچارے، اب سماج، معاشرے توکا ہمچو احساس است، تو اگر کسی ءَ کسانیں نقصان ترا قدرتی برسی تو آ چنچو آئی معافی و بخشش لوٹی۔ اگاں تو آئی سرا مہربانی بکنے، آ تئی شکر و منتا گرگ لوٹی۔ آ سماجی ہمچو ترقی بوتا۔ تو مئے معاشرے توکا اے چیز چچو نقصان استیں، چچو اشی نقصان بگوش۔ ڈاکٹر صاحب، ایشی باز مزنیں نقصان ہے۔ نون امے فرض کریں، اما قوم بلوچ ہم۔ امے روایات ہستن شا، مطلب بلوچ قوم ءِ کہ بنیاد جوڑ بوتا، امے اما روایات ہستن۔ تمے پسان وقتا اما روایاتان سرا عمل درآمد بوت۔ اچھا، دومی احساس۔ نون امارا باید احساس بی اما وتی روایاتان کہ اما وتی روایاتان برند۔ اے آ وقتان امے پس و پیرک شاوان دیمے زمانگان جنگ و جدل نہ بوتا۔ انصاف بوتا، کسے کسے حقار بھی نہ وارتا۔ ہاں، نہ دگہ فورسے بوتا، نہ نہ فورسے بوتا، نہ اے لاو لشکر، چونکہ مروچ باندا مئے لیڈران پدا 20 گاڑی، 30 گاڑی، 100 مردم ہے۔ اے چیز نہ بوتا، ایشی مطلب ایشی انصاف بوتا۔ ہم روایت دین۔ روایت بوتا۔ نون شہید وطن نواب اکبر خان بگٹی یک قولے کہ ما ہما انٹرویو دوران ما وت موجود اتن، کہ آئی انٹرویو میں چینل یا انٹرویو دا، اوشی ہمارے بلوچی کچھ کوڈز ہوتے ہیں، کچھ کوڈز ہیں کہ اگر لڑائی ہو جاتی ہے دو خاندانوں کے درمیان، دو قوموں کے درمیان، اس میں عورتیں اور بچے مستثنیٰ ہیں۔ یہ ہمارے کوڈز ہیں۔ جی۔ اچھا، پھر ہمارے جو نا روایات یہ ہیں، مہمان، اگر آپ کا دشمن آپ کا مہمان بن کے آ جائے گھر میں، آپ نے اس کو نقصان نہیں پہنچانا ہے۔ جی۔ آئی دوارا نے وتی گپارا ثابت کو، نواب اکبر خان بگٹی ڈاکٹر شازیہ سوئی تاتت، گرائی ہما دئیک فوجی ء ریپ کو، نواب صاحبہ آئی خاطرہ جرگہ بلائیں، آئی خاطرہ پیغام دیم the کہ بھائی، اے کیپٹن صاحب کو بلائیں، ہمارے ادھر کچھ روایات ہیں، اصول ہیں، ہم نے اس پہ عمل کرنا ہے۔ لیکن بدقسمتی ہے کہ شاہ طرفا ہچ عمل درآمد نہ بو، آوان احساس نہ آتت۔ اور ہما ڈاکٹر شازیہ پاداشا نواب صاحب ء شہادت بو۔ تو ایشی تا مزنیں نقصان ہمیش انت کہ اما وتی روایتانا پامال کرتا۔ ما وتی روایتانا پامال کرتا۔ امارا احساس نیست۔ جی، احساس لازمی۔ جی ہاں۔ جی۔ باز جوان واجہ چیئرمین صاحب اہمیں نقطہ دیما آرگا ہیں اور تاریخی حوالہ گپ بوگا ہیں کہ بھی احساس ذمہ واری المی کہ اے نیمگا کارگی تو لازم میں تاریخ چہ پر رہے ہیں۔ نواب اکبر بگٹی ہم مثال پیش داتے۔ تو ایڑے مثال پر رہے ہیں، رند و لاشار 30 سالی جنگ ہم مہمانداری ہو زالبول پناہ سرا بوتا، گوہر جتنی ایک زالی بوتا، ہمائی سرا بوتا۔ تو ہمیں وڑا اگاں بچارے، مئے ایدگہ بالاچ ء گورگیج بہ بی یا بیبگر ء واقعہ بہ بی، آئی پشتا ہما سمی ء گوکانی، پس و دلوتانی واقعہ بہ بی، ای وہ بوتیں۔ انو کی تاریخ تا ہم بازیں پناہ باہوٹی حوالہ و احساس ہستیں۔ تو ای بوتیں کوڈ آف کنڈکٹ، بلوچی تے حساب ء گوشگ بوتیں۔ بلے مروچی مئے چاگرد توکا کوڈ آف کنڈکٹ ء آ وڑیں رواداری بوگا نہیں، ایشی بنیادی سبب چین کہ معاشرہ انچو خراب انت کہ آئی اثر مارا رستگاں یا ایشی پشتا آ روایت پرچا نیستاں کہ بلکن کوچگاں بہ بنت، بلے شہرانی توکا اے وڑیں نیستاں۔ نوں یک زالبولے اگاں تکلیف تہا بی، آئی ء نقصان دیگ بی تو لازم بعد اے دگہ مردم ہوار بہ بنت، یک جاگہ بہ بنت، تفاقی بہ کنن، اے تفاقی المی ضرورت انت۔ جی واجہ جمیل صاحب، انچو کہ تفاقی توری تفاقی توکا برکت است و تفاقی ہر حوالہ ضرورت ہیں۔ ادیب و شاعرانی نسبت اگاں مسئلہ بی، نظریاتی اختلاف بی، بلے اوری ہر نیمگا فائدہ ہیں۔ سیاسی حوالہ، سیاسی پارٹیز بواں، سیاسی لیڈر بواں، یا قوم جند بی، راج بی۔ اے تفاقی تو چہ وڑ گندے و خاص کر شمئے علاقہ توکا ہم بلوچانی مزنیں آبادی، اے احساس چہ وڑا پیدا بوت کن؟ جی۔ جی ہو، ڈاکٹر صاحب، جہاں تک اتفاق ء گالوار ہیں، تو کھردی چیز گندگ ضروری ہے۔ مثلاً کہ تفاقی بھی آئی ء کوئی ریزنے بیت۔ جی۔ مطلب کہ ایدر تو تفاقی پہ قومی نامہ کنے، ایدر تو تفاقی پہ ذاتی انٹرسٹ بنیادا کنے، یا استیں تفاقی کستیں تھا ثقافتی بنیادا کنے، یا تو استیں اقتصادی بنیادا کنے، کجام بنیادا تو وتی ہما چی استیں تفاقی کستیں آئی ء کنے۔ مئے علاقانی نیاما یک ٹائمے ء تفاقی کستا آ قبائلانی درمیانا بیتا۔ فار ایگزامپل کہ بزدار قبیلہ ہے، تو بزدار ء یک سردارے بیتا، تو سردار ء گرد ء درس، مطلب اتفاقی کستا عام بیتا۔ ہمے وڑا مری ء سردار، بگٹی ء سردار، ہما سردار ء گرد ء مردم استیں یک جاگہ بوتگاں۔ آیانی انٹرسٹ ہم گون تاں کہ بھئی آیاں فیصلہ کنگ، آہانی استیں ہما مال و مڈی ء حفاظت کنگ، آہانی جند ء عزت و ذات ء حفاظت کنگ۔ تو آ بھی چیز ء گون تاں، پدا ہما گرد ء استیں آ آتکا۔ لیکن ما گندوں کہ 19ویں صدی نیاما کہ جب جدید نیشنلزم ء کنسپٹ دنیا ء توکا آتکگا، تو آئی ء پدا گڑا اے کہ ہما فیوڈل کہ اتفاقی ء کہ ہما پیرامیٹر تھا، آ ہلاس بیتگا۔ تو آہی جاگہ گڑا چی بوتا کہ درسیں نیشن وائز کستیں آ چارگ بیتگا۔ آئی وجہ ایش ہے کہ میڈیا آتکا، تئی استیں جدید ٹیکنالوجی آتکا، تئی ضروریات کستیں آ ڈنا بیت، مطلب زیادہ بیتگا۔ نی تو مرشی گوشت کنے کہ مرشی تا دنیا استیں گلوبلائزیشن ء نیمگا روگے، مطلب مرشی یک قومے بھی نسرات کا، یک ملکے بھی نسرات کا، مرشی پورے دنیا استیں آئی ء انٹرسٹ یا آئی ء مفاد کستاں یک جاگہ استاں۔ جی۔ تو ایشی مطلب ایشیں کہ اتفاقی بنیادی طور ء مئی نگاہ نیاما کہ ہما تئی موجودہ ضروریات کستاں آہانی بنیاد استیں تئی اتفاقی کستیں آ بلڈ بیت۔ تو بلوچ قوم کستیں مرشی بانگا کہ تجارت یا استیں تئی اقتصاد، تئی استیں سیاست، تئی سماجیات، اے درسیں چیز کہ استاں مئی نظر نیاما کہ اے بلوچ ءَ یک جاگہ۔ تو ہمے وجہ شے نوں اگر آ وتی اے چیزاں رکھنگ لوٹی یا اے چیزانی حفاظت کنگ لوٹی، تو آئی اتفاقی کنگ پیدا کنگ، یک دومی ءِ اختلافاتانی ہلاس کنگ اور یک جاہ بیگ اے باز ضروری ہے۔ ہاں، باز جوان۔ جی شرپداراں، یک جاگہی اتفاقی لازمی ہر حوالہ ضرورت ہے۔ یک براتے اگاں تکلیفا بی تو آئی پناہ بوگ، آئی دیوار بوگ، آئی سر ہوشتگ المی۔ و مروچی مئے چاگرد توکا اے معاملہ وتی جاگہ ہستاں۔ تو اختلافات ضرور برات برات نیاما بوتکا، مرد و جنین نیاما بوتکا، اے قدرتی ہے۔ بلے اختلافات ہمچو دور دارگ مہ بیت کہ آ ناقابل برداشت بہ۔ تو بازیں چیزاں مردم برزی سطح چارے۔ بلوچانی یک بتلے ہستیں کہ اشتر بو دور بچر، ہر مبو سرما مچر، مطلب وتی ذہن ءَ، وتی سوچ ءَ، وتی فکر ءَ مزن بکن۔ گونڈیں چیزاں وتی ذہن ءِ توکا مدار۔ تو اے لازمی ہے کہ ایشی فائدہ باز ہے۔ یک مردمے، یکے توار ءَ انچو طاقت و توانا نہیں، بلکہ اوریا توانائی ہستیں۔ تو اور بوگ ءِ الما ضرورت ہستیں، اتفاق بوگ ءِ الما ضرورت ہے۔ اے احساس مارشت ہر وارا مارا بوگی۔ جی واجہ نودی صاحب، احساس چاگرد ءَ بچار، ما انچو کہ ساری گپ جا کوڈ آف کنڈکٹ بوتا نا، بلوچیت، جی ہاں۔ بلوچی زبان ءِ سرا اوشتا، وتی گپ ءِ سرا اوشتا، یا وتی دگرے جنگ، باہوٹی پناہ بوتا، دگرے جنگ تو وتی جنگ زرتا۔ مطلب یک مردمے اتکا تئی باہوٹ بوتا، آ مردم نہ تئی مردم بوتا، نہ تئی پجاروک بوتا، نہ ہچ تعلق نہ بوتا، بلے تو آئی ءِ پشتا اوشتاتگے۔ و آئی ءِ ہما خلاف مردم کہ اتکا تو آئی گوں جنگ بوتا۔ اے وڑیں روایت بلوچ تاریخ توکا باز ہیں۔ بلے مروچی مئے بکیں کوچگانی توکا ہما زبانداری ہستیں، ہما وتی گپ ءِ سرا اوشتاتیں، بلے شہری زندگی ءِ توکا اے معاملات وتی جاگہ ختم بوتا۔ تو ایشی احساس، ایشی پیدا کنگ ءِ واسطہ چے کار کنگ ءِ ضرورت ہے تئی خیالا؟ ہمے زبان ءِ سرا منا وا دوارہ یک مثال ہے۔ جی۔ ذہن آت نواب اکبر خان بگٹی ہے۔ ہاں۔ نواب صاحب صدارتی امیدوار ات، 98، 97 غالباً، اور فاروق خان لغاری شہ پیپلز پارٹی نیمگا امیدوار ات۔